اچھا دوستو، اے وت نواں کٹا کھل ڳیا ہے، ویڈیو ݙکھایا نا ذرا، ہے مرکݨے دی۔ ساݙے وچ کجھ ہویا ہے، ڈھولا ملݨ دی توڑا سی۔ دوستو، اے ویڈیو ہݨ توݨی تے ایویں تہاکوں پتہ ہے، سوشل میڈیا تے نا بڑی چھائی کھڑی ہے بھئی، اے او سنگر ہے جئیں سدھو موسے والے دی کاپی کیتی ہے تے پچھلے ݙیہاڑ بڑا وائرل نہیں تھیا ودا دوستو۔ اے او سنگر ہے تے جیلے تہاکوں پتہ ہے ایندا پروگرام ہے، اے شعر ہی پڑھدا پیا ہئی، ولا او ݙوہڑا تہاکوں میں اینڈ تے سݨیناں، لیکن تہاکوں ایندا میں قصہ سݨائی ونڄاں۔ دوستو، جیڑھلے پنجاب پولیس پہنچی ہے نا، پولیساں پہنچ ڳئے ہن۔ ول تے دوستو، اے ملݨ اچ فرار تھی ڳیا۔ ݙوجھے ݙینہہ استاد جی ایندا بیان آ ڳیا، اوں آکھے میں اتنا تونسے ڳیا، اوکھا نام تھیا جیڑھا انہاں میکوں تنگ کیتا ہے۔ کجھ ڳلاں دوستو میں پردے اچ رکھیناں، تہاکوں پتہ تاں ہے نا تونسے والے کیوں اوکھا کریندن، تہاکوں سارا پتہ ہوسی نا، تونسے والے مشہور تاں ہن نا جیڑھے کم دے وچ۔ تے وت تہاکوں پتہ چکنے جیڑھے ہوندن، او اوویں ذرا تونسے ویندے بڑے اوکھے ہن۔ ولا کریندے ساری زندگی یاد ہن۔ تاں او ݙسیندا پیا ہئی بھئی میں تونسے ڳیا، میݙا اوکھا نام تھیا جیڑھا انہاں میکوں، ہکے رات وچ پنجاب پولیس جیلے آئی ہے نا تے میکوں ݙر لڳے تے میں بھڄ تے ڳیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں سنگر حضرات کوں وی تے باقیاں کوں وی، بھئی تساں ایسا کم کیوں کریندے وے، ایسی جاہ تے ویندے کیوں وے، جب تک منظوری نہ ہووے تساں نہ ونڄو، لازمی فنکشن کرݨا ہے۔ تہاکوں اڳلے آہدن بھئی یار منظوری گھدی کھڑے ہیں تے بس اساں آندے پئے ہیں، تو تساں آکھ نہیں وے سڳدے یار تساں جو قانون دے خلاف چلدے پئے وے، یا اگر تساں منظوری گھن گھدی ہے یا تساں اس قسم دا کوئی کم کر گھدا ہے، تو اور ساکوں واٹس ایپ دا دور ہے، اور میکوں کاپی ݙیو ݙیکھاں میں چیک کریناں بھئی واقعی منظوری تھی ڳئی ہے یا نہیں تھی ڳئی۔ اگر منظوری نہ تھیسی یا قانون دے خلاف چلسو تو وت تہاکوں پتہ قانون تاں حرکت اچ آسی۔ اور ایں وجہ توں دوستو میں تہاکوں اکثر آہدا ہونداں کہ کوشش کیتی کرو کہ کوئی غلط کم نہ کیتا کرو۔ اگر کوئی تساں اس قسم the function یا اس قسم دا کوئی کرݨا ہی ہے، خاص طور تے انہاں چکناں کوں سݙݨے تے تہاکوں پتہ ہے، چکناں کوں سݙو تاں وت تہاکوں پتہ ہے، او جیڑھے ووٹر سپورٹر ہوندے نے، او وی بڑے آئے کھڑے ہوندے نے کیش چا کے، تے وت صاف ظاہر ہے، ہݨ جیندی شادی ہوسی، اوندے پروگرام وچ ہی خچ لڳ ڳئی ہے، ٹھیک ہے، چکنے کوں بھڄݨا پئے ڳیا ہے، کتھوں کتھوں لوگ سݨݨ آئے کھڑے ہوسن تے سارا مطلب ایویں سمجھو پروگرام وڑ ڳیا ہے۔ لہذا او قانون دی جیڑھی ہے نا، ہرگز وی خلاف ورزی نہ کرو۔ پہلے تساں او کرو، کش ہوندا ہے، اجازت گھنو تے وت پروگرام کرو۔ تے جیڑھا اینڈ تے شعر پڑھدا، ݙوہڑا پڑھدا پیا نا، او ݙوہڑا ہی میں تہاکوں سݨائی ونڄاں کہ کوئی بکھر دا موڑ آیا، کوئی بندہ آہدے خوشاب دا موڑ آیا، سرگودھے دا موڑ آیا، تحفے درداں دے ڈھولا ݙیوݨ توڑ آیا۔ انہاں کوئی لالا توڑ ݙیوݨ آ ڳئن۔ باقی لو you ہو ڳیا، دعاواں یاد رکھݨ، والسلام۔